پہ لاہور ءُ چین ءِ تر ءُ تاب ءَ گوادر پریس کلب ءِ تھری پیس ءَ کئے گورا بکن؟ سی پیک شہر ءِ پریس کلب ءِ جیڑہ چی انت؟ پریس کلب ءَ بیچارگ ءَ کلنڈیں آئینے ہم است کہ اے آئین ءِ ردا سرکاری ملازم، ٹھیکیدار ءُ کمپنیانی مالک پریس کلب ءِ باسک بوت نہ کناں۔ بلے اے وہد ءِ جیڑہ بلوچستان سرکار ءِ چہ درساں نزور، بزگ، زوال ءُ بے اختیاریں ادارگ فشریز انت۔ پریس کلب ءِ یک گروپے گوشگا انت کہ فشریز ءِ ملازماں آیانی اوٹ دزتگاں ءُ دھاندلی کتگ۔ اگاں چش بوتگ، گڑا اے گپ وَ منگی گپے کہ اے ادارگ کہ وتی جند ءِ گپتگیں گجوانی کیساں کٹت نہ کن ءُ یک انچیں ادارگی ءِ تہا دزمانجنی ءَ سوبین بوتگ کہ اودا شہر ءِ سیاسی ءُ سماجی شخصیت لڈو، چکائی ءُ دگہ لیبوکی سامان ہیرات کناں کہ بیگاہاں شہر ءِ انویسٹیگیٹو جرنلسٹ، کرائم رپورٹر، تجزیہ کار ءُ دانشور سٹکی لیب بکناں ءُ وتا ذہنی ءُ جسمانی دروشم ءَ تندرست بکناں۔ ادا فشریز ءَ وَ لک درجہ شاباش انت۔ بلے آدگہ بلاہیں ادارگ کہ سی پیک ءَ سنبھالگا انت، سی پیک ءِ چیرکائی ءُ اندری نگہبانی ءَ کنگا انت کہ سی پیک چو تمردیں گربگ ءَ گروناک انت، آیاں انچیں تمردیں آشروات گوں کہ ملک عرفان ءِ وڑیں کپن پروش نہ ایوک واٹس اپ گروپانی تہا ہوار انت، بلکیں ریاست ءِ چیریں ادارگانی نام ءَ کسی ءَ ہم شپ ءِ پاساں کپن ءِ بیہار ءَ دات کناں ءُ پدا دیوان کناں، چاہ ءُ بسکوٹ کناں۔ ریاست ءِ ادارگانی نام ءَ یک چلی ئیں ایکوالا ءَ وتا صوبیداروکے کاں، ظاہر انت آ ملک ءِ مالک انت۔ آ چے گوشگ باں؟ اے اوٹانی چشیں بستارے نیست، پرچا کہ پریس کلب ءِ 20 لکھ کلدار ءِ گرانٹ ءِ زر چہ برزا اتکگیں مٹھائی ءُ ہندی سیاسی ءُ سماجی مردمی ءِ داتگیں لپاپہ ءَ بروبر درسیں باسکانی سرا بار باں۔ بلے جیڑہ اش انت کہ گوادر ءِ ہاؤسنگ اسکیمانی مالک حساب لوٹاں کہ مستقبل ءِ سنگاپور ءِ پریس کلب ءِ واجہ کئے انت؟ پہ چین ءُ امریکہ ءِ تر ءُ تاب ءِ واستہ نوک جوڑ کتگیں تھری پیس ءَ کئے گورا بکن؟ گوادر نی آ گوادر نہ انت کہ کماشیں اسماعیل بلوچ ءِ نام ستر برز بوتگ، زاناں ڈی سی ءِ دپتر ءَ، جی ڈی اے ءُ چہ دشت، نگور ءُ کلاچ ءَ اتکگیں زمینداری ءَ زانتگ ءُ اشتہارے یا بیانے لکھگ ءَ پرماتگ۔ نی گوادر ءِ نام ءَ آن لائن روتاک چہ بیجنگ، اسلام آباد ءُ لاہور ءَ درآیگ ءَ انت۔ نی گوادر پورٹ ءِ گپ بی، نی ڈی ایچ اے وڑیں ہاؤسنگ اسکیمانی لیب ءَ، نی لاہور ءِ چماں گوادر ءَ بگند۔ پمشکا نی فارم 47 ءُ 45 ءِ گپ بی، نی گپ بلاہیں نام نہ گروکیں ادارگانی بیت کہ گوادر پریس کلب ءِ الیکشناں کجام نام نہ گروکیں ادارگ مداخلت کنگا انت۔ بلے یک گپے من ءِ بیوقوف ءُ گوک ءَ نی باور بئیگا انت ءُ قول ءِ منی ہمراہیں پریس کلب والا سنگتی ءَ کہ اے بزاں من گوکی آں۔ آئی ءَ چونا گوک ءِ گاپ ءِ جاگہ پے گوشتگ کہ ادا چائی تاک ءِ سرا، شکر ءِ سرا، فوٹو کاپی ءُ شیر ءِ سرا روچے 70 80 کلدار ءِ بچت بی، آ 20 لکھ کلدار ءِ گرانٹ ءِ زر بئے نیاں، انگہ ایشی ءَ استعفی داتگ۔ اے پریس کلب ہما جاہ انت کہ 17 18 مردماں، دو ٹولیاں، کس کسی سرا ٹکا ءَ اوں بھروسہ نہ کن کہ کئے، کدی، کجا، کسی ءَ ہم یلہ دات کن اگاں زر بگندی۔ یک وہدے من پریس کلب ءَ اتاں، کابینہ ءِ پنچ مردمانی گروپے ءَ۔ ہمروچ جنگ ءَ کہ مئے پنچیں مردمانی وت مہ وتی گپ چوں ایک والا ءُ چولا والا سر باں۔ گندے بستار صدری نام، کابینہ ءُ چین ءِ واستہ تیار کتگیں واسکوٹ ءُ تھری پیس ءِ بدلا کلم ءَ بوتیں، مرچی گوادر ءِ سر برزا کہ گوادر بلوچستان ءِ دل ءَ، بلے اے دل ءِ بستار چہ ٹشو پیپر ءَ گیشتر نہ انت۔ ءُ باندا کہ چہ لاہور ءَ اتکگیں گوادری ادا کایاں، گڑا مئے پدریچ اے ادارگ ءَ ہٹ دئینت کہ ایشی ءِ ءُ زمین بہا کنوکیں اسٹیٹ ایجنسیانی تہا ہچ پرک نہ بوتگ۔ پمشکا مرچی جنگ ایں، دعوا ایں، بزگیں فشریز ءِ گپ ایں۔ پورٹ ءِ ءُ کپن پروشانی گپ ءَ کئے کن؟ منی وڑیں پے والا گوک کناں ءُ گوشاں کہ برات بئیت، بہ ور ئے، بیگاہاں سٹکی لیب بکن ئے۔ بھروسہ ءُ چشیں گپے نہ انت کہ پہ گوشگ شما یکے دومی ءِ سرا بکن ئے۔